دوستا برادر السلام علیکم. ما هستم آقا کاظم اور در یوتیوب چینل کاظم ولاگ شما را خوش آمدید میگم. اور اینجی هم دوم در سبیل انجمن سادات ششپران هدریان هزاره تاون اور هر سال ایگنا که است سبیل میرا گانه و بسیار خوب اهتمام مونن اور اینالیم شما که است منگردین درو ایگنا منش که است نان وغیرہ است باز پسند منیم از ایگو کس کی انٹرویو کنیم کدسکی کنی انٹرویو اور یعنی دیگه دوستا اینجی اندوانا وغیرہ که است دیگه مو صرف آب مونی فروٹس مونی دیگه نانم است شربت است جوز وغیره است برای ازادارا برای اسکارت برای پولیس والا دیگه همین چیزا رو انتظام شده از کی شروع کردین شو چند وجه شروع کردین که این اراده زیر خمو از محرم که استارت میشه پیش از اینکه محرم استارت شده مو تعریف شروع تمام کارهای خمونی بازمی سامانه کمپ وغیره باز دیروز از چند سال آقا شما این کمپ را میلگانین سبیل؟ لگبگی خو تمام ما خود مخفی ریزه بودم یا مو مدرایز مو شروعات صحیح دیگه کامل چلده رही است انشالله تا آخرم انشالله برای چند صد هزار یا برای چند هزار ازادار شما سبیل دارین این در اصل ما خو یکو 20000 دانه فقط آو مو میری 20000 دانه که برای نمازیا خاص طور پر است دیگه برای ماتمی است دیگه 20000 دانه آو مو میگیره دیگه تقریبا عدد 3000 دانه لیگ پیس میگیره دیگه جور جامشین میوه وغیره اونا فیکس است مولا پنجتن پاک قبول کنه نظر شما را اور جانجوری بیده تمام شما را خدا نگاه کنه سر مهربانی دوستا ما شما رشو میدم که استال من سبیل زنا کسا دیگه چی است یعنی او یخ برای تشنال دیاد تشنال لبی کربلا یعنی جوس اور ماشاءالله هر سال کسا اینا بسیار خوب انتظامات مونن اور خدا برکت بیده در کمایی از اینا اور دوستا اینا تمام جوانای هدریان ششپران اهل بیت بشیر ٹاؤن ہزارہ ٹاؤن اور بسیار محنت منن ایگنا کے ہر سال سبیل میں لگانا نہیں جوانا اور بسیار خوب کارنا ایگنا دیگه دیادی تشنلبی کربلا اور سیل منن کی ایگنا کے اینجی اندوانا کٹ کٹ منن چیالا وال برار آقا جان خوب هستین خیر خیریت جان شما جور آقا ٹھیک ٹھاک جور باشین آقا صاحب دیگه این سلکین دوستا ماشاءالله هر سال کسا ایگنا این سبیل می لگانا نینجی اور مولا پنجتن پاک د کمایی از ایگنا برکت بیده چیالا وال خوب هستین خیریت بخیر جور هستین بسیار خوب کارمنان در نظم و نسق اور دیسپلین اور تمام شکستانه اکتیو هسته در کار خو هر قدم از این جوانا که هسته اکتیو هسته بسیار در کار خو که هسته ماشاءالله دیده نه این دوانا کٹ کٹ شد اور ایگنا مو برا دبرو اینالی بنزی چیه؟ خو شربت کسا تبالی تیار نکدین بسیار خوب دوستا منیزی
तरबूज का दी जाम शीरी शरबत इकना तैयार कदा از नमाज बाद इंशाल्लाह मर्दों रो तقسیم मुनन दिगा याना दोस्ता इगना मुगन की 6000 लंच बॉक्स के स्ता इगना तैयार कदा मेलन बरे मर्दुम माशाल्लाह जबरदस्त कार मुनन ये कैंप या जिगना अस्ता दोस्ता ना दोस्ता अंडवाला के इंजी तरबूज कट मुनन और यानी तमाम बिरादरा बिसार एक्टिव अस्ता कार खू बिसार खूब कार मुनन खुदा मौला पंचतन पाक बेकार अजना बरकत बिदा और इग्नारा जान जोरी सेहत तंदुरुस्ती अवल मस्त अस्ता पैसा जुबात शिस्ता दिगा खुदा निगाह करना तमाम दोस्त आ रहा है ना बिरादरा कैसा है उन तरबूज हम ज़्यादा रही है रानी मुर्गम ददिशी अस्ता खूब एच साइल नमना की इंजी सही ताज़ी ममस्ता میدان چوک کمپ لگیده بسی کمپ از طرفی جوانان سعادت حیدری ششبر است منیزی کمپ امروز ماشاءالله نان و غیره یا جوز و غیره یا فروٹ کی دمنیش تربوز مایا माशाल्लाह ये तमाम खर्चार की मुना تمام خرچه तो एको दिगा गप तो दिल शुमना या दिगा कस نه ये खर्चार की मुना تمام خرچه حیدری ششبر ये तरबूजारा ये जूसारा ये नानारा ये आवारा हो बिसार खूब बिसार खूब बिसार खूब जोर बाशिन बिरार में खुदा तमाम शुमार अजर भी दबरा